جاوید صاحب سے پیش درد سرنگن دی پر ڈالے ہوئی جی غزل دا شعر دی سے وہی تھے غم دے پا ماخام کے اشنا زیرا زی غم دے پا ماخام کے اشنا زیرا زی وقت میں دے زمان تپوس کبیرہ زی بل شعر دے جنوئی سے یو بل نظارے کی قربانی کو یو بل نظارے کی قربانی کو کل چی خبر دور ولی رازی بل شعر دوئی چی نن میں بیا رکیب سر لیدل ہے نن میں بیا رکیب سر لیدل ہے زکا سوی سوی اسوی رازی بل شعر دوئی چی ما تدا سڑای خاری نشا کی ما تدا سڑای خاری نشا کی دا گو رئی تین دک پلا رخوری رازی وہی چی ما تدا سڑای خاری نشا کی دا نشا کی دا گو رئی تین دک پلا رخوری رازی او بل شعر دوئی چی خیال دی دیلر اگورت دا سڑای خیال دی تو اگور لگ دا سڑای خپل مختص پیڑی ورکوی رازی او بل شعر دا چی واورا محبت سے آسان کار نہ دے واورا محبت سے آسان کار نہ دے دے کی دا سرونو قربانی رازی بل شعر دوئی چی بیا بدرا غانما کمرنو بیا بدرا غانما کمرنو کل چی پدیسی مسپرلی رازی بل شعر داخلی وی چی وی ویل ارمان زب امڑا شما کل مجھے میز کی جدائی رازی بیا ہوگا داخلی شعر وی ویل ارمان زب امڑا شما کل مجھے میز کی جدائی رازی دا سے سوچتا چی زمان مر وجود کے سارا ہوئی دا سے سوچتا چی زمان مر وجود کے سارا ہوئی دا سے سوچتا چی من پختن تاشنا راولی وہی چی بل شعر چی دا سے سوچتا چی پا وطن مو امن بیا راولی دا سے سوچتا چی تیاری لری کی رانا راولی بل شعر دوئی چی دا سے سوچتا چی دا مجنون زان کے وفا راولی دا سے سوچتا چی نندمین انتہا راولی وہی چی بل شعر چی دا سے سوچتا چی سوال جواب لر باچا راولی دا سے سوچتا چی دے دربار تیاو دا سے سوچتا چی سوال جواب لر باچا راولی دا سے سوچتا چی دے دربار تیاو گدا راولی بل شعر دوئی چی دا سے سوچتا چی زمون خلبان دے خندا راولی دا سے سوچتا چی نخوشی را لجڑا راولی بل شعر دوئی چی دا سے سوچتا چی پلی آباد چمن باورا راولی دا سے سوچتا چی زمون رنگ کلی خلا راولی بل اخیری شعر دوئی دا سے سوچتا چی حقا خپل پر ازا راولی دا سے سوچتا چی ارمانی لر لیلا راولی دا سے سوچتا بیا وی دا وہی چی اخیری شعر دوئی دا سے سوچتا چی حقا خپل پر ازا راولی دا سے سوچتا چی ارمانی لر لیلا راولی واہ زبردست پا کتاب کی دا لیلا مضمون صفات دا نور سندا برکت دا محبت تا او چی دا بل عزت کوي عزت بہو میں ما تکڑ اخبر بابا دا نصیحت تا او بل شعر دوئی چی بے دمین زندگی میں نہ تیرے گی حقیقی میں نہ درون لئے ضرورت تا بے دمین زندگی میں نہ تیرے گی حقیقی میں نہ درون لئے ضرورت تا او بل شعر دوئی چی زدہ پاک اللہ صفت بسنگ نکرم چی ظاہر یہ پہر سس پر کرامت تا بیا وی وہی چی زدہ پاک اللہ صفت بسنگ نکرم چی ظاہر یہ پہر سس پر کرامت تا او آخری شعر دوئی چی اے ارمان استاد یو ارمان دا پارا بل پیزوان میں نفس کرے لگو بات واہ دا بیا وی اے ارمان استاد یو ارمان دا پارا بل پیزوان میں نفس کرے لگو بات